پنچ دروگ بند 50,000 بزور، پنچ دروگ بند 50,000 بزور، پنچ دروگ بند 50,000 بزور، پنچ دروگ بند 50,000 بزور۔ تو راست گوشگائے؟ بالکل، ما راست گوشگایاں۔ دروگ من بندی، بوش چی گوشگی؟ کنن؟ ترا پنچ دروگ بندی، اگہ تو پنچ دروگ بست، اے 50,000 تئیگا، بلے منی یک شرطے ہستے۔ بس ٹھیک ہے۔ اگہ تو راست گو، ترا منا 1000 کلدار دیگی۔ بس ٹھیک ہے، بزو 1000 کلداراں، سوالا جست کن۔ اولی سوال اشے کہ پیسرگی ورلڈ کپ کا کٹتا؟ اولی ورلڈ کپ قربان فرانسا کٹتا۔ دومی سوال، سلمان خان چیچو جناں؟ قربان باتاں، سلمان خان پنچ جناں۔ سیمی سوال، ماہ سرا درستاں چہ پیسر کیا شتا؟ ماہ سرا درستاں چہ پیسر من شتگاں۔ شما منی مرچی 50,000 برے، چار سوال تینتے بوتا، یکی بچتا۔ چار سوال کجا؟ دن تو سے سوال بوتا۔ تو راست کو، تئی ہزاریک شو۔